السلام علیکم سامین، اج گو گوجری پروگرام لے کے ہم تھاری خدمت میں حاضر ہاں۔ امید کراں تم بالکل خیر و عافیت نال وے گا اور تم نہ گجر بکروال قبیلہ میں خوش آمدید کا۔ سامین، گوجری ہندوستان کی قدیم زبانہ بچو ایک ہے۔ تاریخی حوالہ دیکھا جائے تا گوجری کا کھورا دسویں صدی کا ادب ماں صاف صاف دسے۔ ہندوستانی ادب ماں گوجری دسویں تو لے کے اٹھارہویں صدی کا شروع تک نمایاں صحیح لگے۔ گجر قوم کی تاریخ نہ نظر ماں رکھ کے یا گل ثابت ہوئے کہ گجرات ماں گجراں کی حکومت کے نال ہی گوجری کی ترقی بھی ہوئی تے پھر جد یا قوم حکومت چھوڑ کے جنگلاں تے پہاڑاں آلے پاسے نسن پر مجبور ہو گئی تا گوجری زبان تے ادب کو خزانوں بھی کھیروں کھیروں ہو گئے۔ تے یا قومی زبان نکا نکا حلقہ ماں تقسیم ہو کے رہ گئی۔ اتنو اشاروں ہی کافی صحیح لگے جے اس لمحہ سفر کے دوران جد جد اس خزانہ کو کچھ حصوں کریو وے علاقہ زبان تے کلچر کا حساب نال مالا مال ہوتا گیا۔ موجودہ دور کی زبانہ بچو اردو، ہندی، گجراتی، راجستھانی تے پنجابی زبان کی تاریخہ ماں گوجری کا حوالہ نمایاں طور پر درج ہے۔ سامین، گل اگے اور بھی وینگی، پہلا پیش ہے حمد۔ سب مٹ جانو ذرا ذرا ماں ظاہر نشانی ہے اللہ اللہ تیری مہربانی ہے اللہ اللہ تیری مہربانی ہے مخلوق پیدائشی تیری ہے مخلوق پیدائشی تیری ہے سکھ دکھ ازمائش تیری ہے سکھ دکھ ازمائش تیری ہے بڑی دولت صفت مانی ہے اللہ اللہ تیری مہربانی ہے اللہ اللہ تیری مہربانی ہے روزی پانی تو پو آمدی تو روزی پانی تو پو آمدی تو اور نیند سکون آرام دی تو اور نیند سکون آرام دی تو اوکھت گئے ناڑی آسانی ہے اللہ اللہ تیری مہربانی ہے اللہ اللہ تیری مہربانی ہے۔ قدیم گوجری ادب کا مطلع تو معلوم ہوئے کہ یو سارو کو سارو ادب فارسی رسم الخط ماں ہے تے موضوع کا اعتبار نال اس ماں اسلامیات تے توصوف نمایاں ہے تے دوجو گوجری قواعد تو متعلق کسی کتاب کو حوالو قدیم ادب مانی لبتو۔ عالمی ادب گواہ ہے جے نثری ادب سوچ ماں پہلا آوے تے تحریر ماں پچھے۔ گوجری جڑی صدیاں پرانی زبان ہے اس نال وی یا ہی برتی۔ سامین، اگے پیش ہے ایک بیت بشیر مستانہ اوراں کی آواز ماں۔ الف سو بے ترسنا کوئی دیکھو جسو
सजना तू मेरे नाल हो सड़े बली गई सिनो साड़ सटे हो सड़े बली गई सिनो साड़ सटे हो सारो लोक पूछे यो के आल हो कदीम गोजरी अदब सारो को सारो शायरी की सूरत में तय मिलावजी की सब रास्ते सिवा और काय नसरी तहरीर एक माँ कलन जोगी वे नहीं मौसर होती तबसरों करनो ते दूर की गल है सामीन अगे एक गीत हो जाए सामीन चलता चलता आखिर में गीत हो जाए सामीन इसके नाल ही आज का प्रोग्राम को वेलो ख़त्म होयो अपना मेज़बान मोहम्मद आरिफ ने दे इजाज़त रब राखो।